بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، یا معشر الشباب، من استطاع منکم الباءة فلیتزوج۔ گلیں چاروکاں، گوستگیں درس ءِ تہا شما اشکو کہ نکاح ءِ معنی و مفہوم چی ایں و نکاح کئی سرا واجب و کئی سرا فرض و کئی سرا سنت و کئی سرا مکروہ ایں۔ اے درس ءِ تہا ما زانگ لوٹیں کہ نکاح ءِ حکمت چی ایں، نکاح پرچا جائز ایں، مباح ایں۔ تو عزیزاں، اللہ رب العالمین ءَ ورگ و نوشگ ءَ چہ رند فطرت ءِ تہا جنسی خواہشات ایر کتگ اَنت، اشانی انکار ءَ کس کت نہ کنت۔ تو ہر مردیں آدم و جنیں آدم ءَ کہ ہستیں، اے جنسی خواہشات کہ ہستاں، اشانی ضرورت ایں۔ تو پمیشا اللہ رب العالمین ءَ دنیا ءِ تہا مسلمانانی واسطہ، انسانانی واسطہ نکاح ءِ وڑیں عظیمیں چیزے جائز و مباح قرار داتا۔ تو ہر مردمے کہ ہستیں، وہدے کہ آ سانگ کاں، سور کاں، نکاح کاں، حکمت ہمشیں اے سور ءِ، اے سانگ ءِ کہ انسان ءِ ہما نسب کہ ہستیں، آئی ءِ حفاظت بی، آئی ءِ خاندان ءِ حفاظت بی، آ یک خاندانے جوڑ بی، آ یک کٹمے جوڑ بی۔ و ہمے وڑا دومی حکمت ہمشیں کہ انسان ءِ ہما نسل کہ ہستیں، آئی ءِ چک، نماسگ، کڑاسگ، اے نسل کہ ہستیں دیما روان کاں، آئی ءِ نام ایر بی۔ آ بزاں زندگیں، پلانی ایں، پلانی چکیں، پلانی نماسگیں، ہما انسان ءِ نسل کہ ہستیں، آئی ءِ حفاظت بی۔ و ہمے وڑا مسلمانانی عدد کہ ہستیں، مسلمانانی تعداد کہ ہستیں، آ گیش بی، بڑی۔ اے بلاہیں یک عظیمیں چیزے کہ مسلمانانی عدد و مسلمانانی تعداد کہ باز بی۔ اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم اشی ءِ باز تعریف کتا کہ ما فخر کناں وتی امت ءِ سرا۔ تو ہمے وڑا یک حکمتے ہمشی کہ انسان ءِ اخلاق جوان و شر بی۔ وہدے کہ انسان سور سانگ کاں، آئی ءِ اخلاق بہتر و جوانتر بی بنسبت اے کہ آئی آ اخلاق کہ نکاح سورا ساری بوتا۔ عموماً انسان ءِ سورا چہ پیسر، نکاح چہ پیسر بے شمار خیالات کایاں، بے شمار فکر کایاں۔ انسان ءِ ذہن ءِ تہا وڑ وڑیں بدیں گمان کیتیں، وڑ وڑیں بدیں خیال و فکر و سوچ کیتیں۔ نکاح چہ رند اے بدیں خیال، اے بدیں سوچ، اے بدیں فکر کہ ہستاں، اے ختم باں و انسان ءِ اخلاق کہ ہستیں جوانتر بی۔ تو ہمے وڑا یک مردمے وہدے کہ سانگ و سور کاں، آ چہ گناہ ءَ دور بی و نیکی ءَ چہ نزدیک بی۔ و انسان ہر ٹیم با وہدے کہ گوں نکاح ءِ عظیمیں سنت ءَ پابند بی، یعنی گوں نکاح ءَ کیت دچار بی، سور سانگ کہ کاں، آ بازیں برائیاں، بازیں سلیں عادتاں چہ آئی ءَ نجات رسی۔ تو ما گیشاں چہ گیش کوشش بکنیں، نوجوان طبقہ کہ ہستاں، آ وتارا گوں نکاح ءَ بندوک بکناں، سانگ سور ءَ بندوک بکناں، وتارا چہ گناہ ءَ دور بداراں۔ و ہمے وڑا ما وصیت کنیں، نصیحت کنیں ہما کماشاں کہ آ وتی چکاں ءَ جنکے بو شر، بچکے بو شر، آہاں سانگ و سور بدیاں، تاکہ آ غلطیں راہ اختیار مکناں، گناہ ءِ راہ اختیار مکناں۔ وما علینا۔